صبح بخیر تماشابینان گرامی یوتیوب کانال SSSR. امروز ما در شهر حصار قرار داریم و تصمیم گرفتیم در قبول شهروندان از جانب رئیس شهر حصار قاسم رهبر شرکت نماییم. با ما باشید. رفتیم. از همین عینی هستیم ولایت و همین شهر حصار زندگی میکنیم. از جماعت دیوتی دهقان بود. دههای کچه من 7 سال شدم 7 سال زندگی میکنیم و همینجا همین از رئیس میخوایم که یک اون زمین نزدیکی که اون خانه در کوتیا زمین ما اجازه گیریم بخش زمین رو عرض داریم مگه با شما باید تقسیم کنیم اینجا شما السلام علیکم حاضرین گرامی. در راستای خانه جمهوری تاجیکستان درباره مراجعات شخصان واقعی و حقوقی امروز ما روز قبول مردم شهر حصار را آغاز می‌نماییم. برای آغاز نمودن قبول همه چارجه آماده است. مرام جان چند 1010 تا 11 خدمت رفتگی بعد از خدمتش ارزش روی کردن که به همین فرزند همین آدم زمین تقسیم کرده شود. من خیلی همین قصر سال اومدم گفتم که ولی زمین تقسیم نکردن. من دو رئیس پیش اومدگی بودم خیلی دیگه پیچی گفت من دیگه ناومدم. یک نیم سال شد من دیگه مثل ناومدم که چی کنم. بعد گفتم این رئیس همین تا انسانی خوبه خیلی همین تره میفهمیدگی خیلی برای عرض داد. خیلی من 3 اولاد در یک 4-5 سوتیق زمین زندگی دارم. همین کیلون حاضره به همه معلومه که با دختر با مادر خود روز نمیبره اکا حیپینه خشنو من اولی کنومش بده بود این بولی من به شبهرم همین فرزندمون خیلی من همین التماس میکنم خواهش میکنم که همین 2 سوتیق زمین در یک جا بتینم در یک شجی دوک. خب شما باید چند سوتیق؟ 6 سوتیق؟ 5 سوتیق خیلی 6 تا بودم نیست. شهر این نمی حصار در کوچه اینا چند نفر زندگی میکنن؟ چند کلی داری؟ 3 کیلونه ایر کدمش دتایی 3 تایی است. سالی چند عریضه داری؟ من اما سالی 2010 ایامه درونش چهستش عرضه آمد با دتایی دیگه خدا از خیر موجود یافته دادم همین عریضه؟ نه نیست عریضه. شما نسخه شد دارید؟ نه اکا جان من ایمو به این کمد امو تا ایو زنگ زدن من یه نسخه گرفتم بردم دادم نسخهش در خدام نیست. شما از کجا گرفتیم چسکه زمین؟ چسکه زمینه ایمی حصار گرفتگیه. از شهرک ما نداریم. شما میتونیم ما تیزانیم که از دیگر منطقه دوتر اگر پیشنهاد کنیم؟ اکا جان ایو دو روی چیش نمیشه این مثال دیدین اگر وقتی که ما پیشنهاد میکنیم بعد راه میشه راه شدن بعد جای میشه بعد جای شدن بعد باید برای محاضر شرایطی در همین یک ماهی نزدیک از منطقه اوریون داریم. شما اوچستی نزدیک حوالگی بی نوبت جدا کردن میگیرید؟ اوریونش در کجا هست؟ اوریونش کن شما الان نرز دارید این کاری نمک هست رو روی سر بسیار منطقه خوبه هستی در ریو برای که من یا مادرم نباشد منتظر میشید. شما لیکن ما واقعی عدالت میبینیم شرط و شرایطه. برای همین وقتی که به فکرم و شما همین گنجش که در دست از تورنی در هوا بهتر نیست یا با فکر کرده برای خواهی هم مهلت میتیم یک وقت که تیستر از اونجا باشه نه اگر باشد منتظر میشید موقعی نوبت از روی عدالت میبینیم نوبت دراز باشد میبینیم که از جهت شرایط اجتماعی شما نزدیک باشید. لیکن هستن مادراتی که فرزندشون 2 نفر فرزندشون خدمت کردگی 3 نفر معیوب دارن برای همین نوبت دراز شده نشون. خب این نوبت بگیرید تو؟ خب سلامت باشید. خب آخر گوش میکنم. من بعد دو کودک جدا شدم مسکن کردگن و در همون استقامت کشکه همونجا هر روز جمع جنجال تیزاما میزنن مشکنه هوا یکون علاجش باشه که 2 ساعت شما چند ساعت زمین دارید مسکن زمین پامینم یک در خانه در مسکن کردگن همه چیز ما در رئیس جماعت کارمندا با خبرم میدونم کمیته زنها جماعت رفتگیان شرایطتون میدونم دیدگیان شما پیش از اومدن اینو عریضه کردگین همین با خبرم در عریضی و خدا ما کردگی میداره جماعت میرزا رضا کردگی هم که زمین وای کنه باز من میمیرم همونجا میگه رئیس نیست زمین ساز نیست عریضه من نشون نمیدم
سیاست شد رئیسی نامونده بیاید خواهر رو میخواه کنید 2018 دا عریضه پفتگن یا آدی گفت یک فرشو دفعه شما نمیتیم شما عریضه رو برقرار کنید بینید مشغول شوید بعد مادر پیشنهاد کنید ما نوبت مونه بعد اکن بخشش ما شرایطی از همه وعده داده زمین هم تو جدا شدن و مصموم شدن در آن زمین که شما آموخته تکلیف تو همین حالت وضعیت آموخته چند سال شد شما علایده زندگی میکنید 2020 بود یکان شرایطی آشتی کردن نیست یکان و مثال زن داره فرزند داره اونجا برو مادر رفتگیه مثال زن بعد شما زن گرفتید زکس کرد زنشان رسیده در فرزنداش همون علیمنت سری وقت نمیتید مثلا 300 علیمنت میگیرم که گاه میتید خیلی چیزای جماعت شما بینید مثلا علیمنتاتی که وجود رسیده کابینت همشون ادرسشون داریم اگه که باشد میونیم مناسبت کردن نکار بعد پدر و مادری شوهر کردی گردنان نکار سابق شوهر کردی وضعیت دیدن نکار اگه کویزن داریم مویزن داریم لیکن به هر حال قانون ما اجازت میدهد موقع زنه در جامعه حمایت کنیم بینید دو فرزند هستن دو فرزند ما باید گاوی رسانیم آینده آینده با در پیش همیشه دیده برامده تکلیف بعد پیشنهاد کنتون اگر هم اوچسته لازم ضروریت باشد با نوبت میبینیم لیکن نوبت یا پیش آمدنش مشکل من بگفتم منش لیکن وضع اجتماعیشون آموخته من پیشنهاد کنیم سلامت باشید و طور عریضه قبول کردید من همین مسئله از طرف همون سابق رئیس میرزا ترنزاده همین امروز بیا پگاه بیا چند کرد میرم نیست تلفنش زنگ میزنم عموما تلفنش نمیبردارد بعد همون ماهی مرد بیا گفت ماهی مرد بعد رفتم که یک آدم گفتن که حالی نیسته نامده بعد یک مرتبه با همون قبولگاه شما زنگ زدم همین 25 302 با یک یاردمچی شما برداشتن نامشون فراموش کردم گفته بودن من گفتم همین علاجش نیست که همین رئیس یک روز قبول علایده داشته باشن من همین درام قطعی رئیس یک هم صحبت شوم گفتن که نه فقط این یگانه هم روز شنبه انا دین همون پنجشنبه رفتم همون جماعت میرزا ترنزاده اون یاردمچی شما گفته بودن که رئیس نو شده اون رئیس پیشتر از باعث همون فریبگری مردم فریبش و اخراج کردن و رئیس نو شدگی انا یک بار همون رئیس بینید خیر رفتم که دینگی رئیس هم میگه که من میگه یگان شانس ندارم میگه این 2 سال میشد لیکن در پیام پیشوای ملت معظم ملت تاکید داشته است که سالهای پیشین اون کس در نظر داشتن در پیام سالی همین سالشون که عائله هایی که در یک زمین ناچیز 5 عائله و حالا که ما حالی هم قرار داریم همین 5 عائله در یک همون زمین نال بتونه شما کمیسه دیدن همین اثبات شده گیاه بله شما مشکل همیشه پیشنهاد کردید دادخواه 5 عائله در چند سال برای چی ما هم داره میرزا ترنزاده آمدیم خلاصه برای که میرزا ترنزاده هم وقت زمین تقسیم کرده بودیم آزی تمام زمین تقسیم شد اگر ما یکانجا مونده باشد ادالتا نوبتی آینده میشه اونجا رئیس بتونه اجازه در شما باشد من این مسئله تقریستیم همین وقتی که ما همین مسئله در همینجا گفتگو کردیم ما و شما همین رئیس جماعت هم ترنزاده همون یعقوبوف اجاش خست گفت که من یک زمین دارم گفت همین زمین رو تامین میکنم لیکن این گپش دروغ بوده است بابای شیخ صدیق نیکی و بد را بذل کن سیم و زر این کار خیر است و آن در فشار ما چند کرد اختصاصی شما چی؟ من خدمت آموزگار سلامت باشید بیاید یک مصلحت کنیم آنچه که نقد است حاضر ما شرایط داریم به نزدیک از منطقه آریان زمین جدا کنیم اگر نه من منتظر میشم بید منتظر شد نه اگر باید باشد اگر چی کنیم آریان بار اول با شما درام دیدیم بار اول تکلیف یعنی گفته بودید که معقول است این نوبت نگیریم بله لیکن بعضا گرفتن معقول کردند لیکن یک من سالهای بچگیم در اونجا کار کردم همون کار نمک انگلیو با همون معلم متمتیک نمیرسید من 3 مکتب کار میکردم مکتب روزانه بست یکم بست دیوم شبانه کار کردم من هم معاش گرفتگی اونجا منت نمیکنم میشه تقاضای طلبم ندارم لیکن ما از سال 95 در همین زمین نزد حولیگی اچرت همون جماعت و قرار داریم در نوبت بعد چندین سالها گذشتن که این گفت جماعت نمیشه و بر رئیس حکومت مکتوب عریضه کنید این همین رفت داده اکنون
من حاضر بینید که مسئله هم یک ویرانشوی اویله اینجا بررسی کردید همون یک کلین من کم گفتی وایو که ایتا مساعدت نمیکند با همون جامعه قطعی بسیاری قطعی زندگی اونقدر خوب ندارد یعنی اخلاق خوب ندارد نه اکنون من همین پوشانده گشتم من خبری اکنون امروز نب نشد پگان نب نشد اکنون یگانه راهش همین که جدا کننده کار و همون گفتی اوتا بابا که 40 مرد یک جوب ساز میگیرد دو زن ساز نمیگیرد این تجربه من رحمان و یتیم سابق آموزگار مرحوم راهشان شاد باشد اکا و دادر اپا و خواهر گرفتن بین اپا و خواهر دای مناقشه بود بینید که اپا و خواهر ساز نمیگیرد یک گفتنی دارم رئیس محترم همه زمین هایی که در موضع ها در منطقه های همین ترسنزاده تقسیم شدگی است همه آنها موافق مقصد تقسیم شدگی نیست با نیازمندا دادن نشده است اونجا اگر من حاضرم همون زمین تقسیم شدگی حاضرم همون موضع خشک خالی استاده یگان خط زدگی نیست ما قانونی باید داریم 3 سال اگر زمین آمده صاحبی نکند میگیرن همین یک بار رئیس شما فکری درست کن شما رئیسی نباش که از شما خفه نمیشه عدالت فقط یک بار ریویزی که بروید اگر معلم تکلیف ها نباشد اما آدرس های گرفته بود جوابش معلمی هم رسانید همین که زمین باشد نمیشه خودی معلم رحمت ببین با دیگر جواب گرفته میتین این یک بار دویمش خیلی نوبتی ترسنزاده بیادگر بعد این نوبت به نوبت میگیریم عدالت برقرار میکنیم از حسابات جنبسته سال 22 و وظیفه‌های مقامات اجرا حکومت دولت شهر حساب سال 23 از اون حسابات خواندم که در میرزا ترسنزاده 23 از 5 گکتار تقسیم شدگی برای 350 نفر در جماعت دهات نوآباد 4 از 8 به 74 نفر اگر همین شماره را به همون 5 هم اگر ضرب کنیم اینجا به 370 نفر راست میاد که زمین نزد حوالگی تقسیم شود اینا کنی اکنون یا کمی چای با صورت شما من شما علاقه سیم کارش میکنم و میخورم دوم کارات فهمیدم که شما حقا اینجا تعریفی نمیدم برای زمین هم نه همین شما آدم عدالت پرور آدم حق هست نگم که مهمون تیار کرده است رئیس نه گفتم باشم من آموزگار من از سال خورده از صرف یکمی در ددام خواندگاه ددام کلاب تناب چیده من انسان قدی بسیار از همون خوردیم حال تا حال انسان قدی آموزگارم مایش خبر گرفتید سلامت باشید علیکم محترم رئیس و در اینجا یک تا ابیکت دولتی داریم بونگوی MCS بمبابیش این MCS ما اول شهرنامه کردن گرفتگیم بخشش بونگوهی اما بمبابیش میگن MCS پدوالش ها ما 32 تایی چند تا داریم MCS اینجانی فرازاده من گفته بودم یا تفریش کنید که کدام حالتنده یکی از همون طرفی 80 این طرفی بازار جایی که ما پرتاب‌ها و دیگر تو چون گفتیم همونجا جایی که اون تایی چینو بازارچه کدام نکنیم غیر قانونی ولی که ارکیتکت ما رئیس گرفتگیم عبود کردگیم همش نقص همینجا چند سال باز ما نالوگ ما نمیسپریم همش نقص یگان وای مونه نیست این حوضی همین پیش روی مویا چوق دارن همین یک ماشید ما همینجا در واگن موندنیم گفتم با اینامی شما گاز دادست ما گفتیم آخی چخه رئیس و اینجا اجازه نخودش همین دون خودش بزور جونش دیگه همینجا چخه میمونه حالا کی گاز دادسته این همین خود نو فامیلش نمیستیم دادیم با جای یک نه گاز نه کیه افساتو رو من افتش یک بار میدگی سلام کردیم من که به ایمامی من ندارم تو هم تو واگنچه ثبت نامی من میدارم برای همین گاب دروغه که برای اول ما یو کی ارکیتکت شما بعضا ولکانیزاسیون واگنچه سونی شما اینجا اساساً موافق قانون شهرداری وکالت شما با میگم امنم کلام شما همین به جا بشید چکل به اجازه شما یا با اجازه شما می اکو با اجازه شما میشد نامی شما میگید بخلا نخواد ما یک واگنچه نامی من گریت میشه شما مراجعت نکردید به همین آقا ارکیتکت رو با اومده راست دیگه سر اومدن دیدم گفتن که مجلس ما سرویس ما میدرو چون که یک بار اینا آقا میکردید اینا نمیکردن با گپ دیگه میشه من یا هم میسنجیدم کنی همین گپ چی گپ شهرک یک بار دیده بروی تو چون یک دفعش بیانات می‌نویسید برای چی به آدم نامی من نمیگیرد این دیگه طرفی مسئله برای همونطور نمیدونم من بسیار شون داشتم دیگه هر نامی من گپ بسیار من خودم حیران شدم این وکالتی من سلطان سلیمان با این گپی منطقی کار میشد هیچ خیلی
شما برای چی در تو؟ شهرک شما برای چی؟ و جانشینتون همه کارا آگاه کرده بودن اپی پرتاب شود اپی آبادی شود زندگی خودش اپیش یه دور همین دوری پول در کار می دوری پرتاب ده 1 میلیون مبلغ جمع کرد نتون سوسیم من پول اگر خواهد بعد از واگانچه باید ما بس کردیم که واگانچه این شهر حساب دیگر نزدیکی ها وایسه این واگانچه ما بیمارخانه برای داشتیم چه واگانچه میشد چه موافقتی جو همون جای چند کس آمده پرسیدن من گفتم نمیشه ما گفت شما ایستادیم چند آدمای نازکی و گفتم گفتم نه قانون ممکن نه همون جا میافه یک نفر ها گفتم که من به موقتی و اتتان گفتم گیردیم بازار رو ده جا شد گفت همون یکی شود مردم باید خصوصا جای اینا قانونی نه جای اینا حال باید دوران همشان حاضر بعدی وقت باشد اگر نبرام بینتون یارجه خب سونی بیاناتشون من میگیرم در جانش برای چی جانشین نام من گرفتگی اینا همونطور نمیدونم یک دو تا شیخ نشد من چند بار خودمون نافهم زدم مسئولیتی کردم من امان قبل نبرام سلامت باشید همین نرفته از انتظار شدید یا بعدی مجلس 10 دقیقه در آماده حل کنید مثلا کوچیده خب تека сохтагем дар даруни амо ҳамаи канализатсияое ки мо сохтагем дар ҳудуди амо ки шаҳрчае ки даҳани дарай дар ҳамҷо росте ба рости амо дари мо мебияд аввай ҳам ҷои амо мчса и просто мо дорухона дорем ё маҳзхона дорам ҷои массаж мекунанд ку ҳам процедурни кабинети ҳавоёя дам монегиши достем барои ҳавай омадем як бор беҳтон ӯ бачаҳо ё соҳибкори инфироди соҳибкори мана майда қатра дайро шудам ҳамиҳо нолиш кардам баъд дига чӣ мекунад ҳамиҳо чӣ маблағ кор мекунад чӣ ва хизмати мардума кардааст ин хизматрасоне ки ҳарӯи гигиена ҳарӯи қонун бошад ҳама тарафа бидид хоб якбор ин масъала набошад ҳамун ҷанги ҳамашона якбор дида боетон ки кани шароит ва чӣ хоб соҳибкори як сӯм як тин налоб тенам налоб метавонам ё кор мунам доираи қонункунӣ бошад ҳамаш аз ҷиҳати ваи медисина бошад хоб тоза озода бошад ягон вай нест шумо ҳам интизор шоитон дида мебуред дар бошад ҷошо рафта бинто ман ба ахборот шудам имрӯз пакет мо ҳамҷа кӯ хоб саломат бошо ҳамин мо мактуб кардагӣ будем дастгоҳи ҷилои президент дар оиди ҷудо намудани қитъаи замин барои мактаби сохтмон бунгоҳи тивӣ боғчаи кӯдакона ҳамун мудда аз моҳи сентябр омада гурӯҳи корӣ шуда ҳама каса омада дида буромада рафта буданд ҳукумати шаҳри ҳисора вай карда буданд ки ҳукумати шаҳри ҳисор ҳамун заминҳоро мақсад пешниҳод кунанд кадом заминҳое ки дар гурӯҳи корӣ рафта дида буданд инам муддати 7-8 моҳ мешава ягон пешниҳод дар ҳукумати ҷумҳурӣ шидагӣ нест модам ҷавоб омадагӣ нест ватанзода як бор нависта гирид ёдатонба биёд ва ҳеҷ мумкине ки ин хеле муаллақ монад ба мо пешниҳод кунед ҳозир омӯхта бонда хабараша метиҳанд хоб хабараша додагӣ не шумо ҳамчун муроҷиат хабаршон меган омада расондагане ки ҳозир мода нарасонд мо не шумо бояд ки адресатро бояд расонед дида буроитон метавонед набурафта як бор баъди чиша ҳуҷҷатҳои қоғозҳои якҷоя беритон шӯъбаи умум мекардед хоб шумо чӯ гирифта рафтед акко мо ростигам раис нагирифтему вай аму дурбини ҳам корхона кардим шумо дидиду кор чӣ хеле осони кори давлат ҷамъияти ғайри давлатӣ шуда гап задан осон аст кори давлат омада як аз нуқтаи нол сар кардан хеле самтатон мушкил буд ман медонам ман ҳаракат карда кӯмак расонам кардам инҷо монеги аз тарафи раиси ҷомоатҳо буд шумо партофтед гирифтед бо кори ҷамъиятӣ гузаштед масъалагузори осон аст нисбат ба масъалаи ҳал кардан муҳтарам раис корхона бисёр нақшаҳои хай гӯш кунед майраш ин мавқеи ваи шумо фақат шумо камтар фаҳмидед ки осон нестае дуруст аммо якбор ҳуҷҷатҳои берито мохтарам барои чӣ негуфтем барои чӣ ғишзавод кидо дидан након масъалае ки он пешниҳод кардан ман ози ёдам ваи иҷтимоӣ гуфтам ки як комплекс мешавад мактаб бошад агар якум навбат мактаб бунгоҳи тивӣ ин беягон вай 100% дастгирӣ мекунем тамошобинони азиз ин буд гузориши мо аз рафти қабули шаҳрвандон аз ҷониби раиси шаҳри ҳисор қосим раҳбар ташаккур ки бо мо будед то гузоришҳои баъдӣ